اوست احوال، حال پرسی و کمکی احوال، 16 جون 2020۔ اوست ءِ کارمستر واجہ امام جان دشتی و جنرل سیکرٹری وفا بلوچ ءَ نادراہانی حال پرسی کتگ و کمک سر کتگ انت۔ گردہ ءِ نادراہ شاہ مراد ءِ بجار حال ءِ حال پرسی کتگ و 10,000 کلدار کمک داتگ کہ شاہ مراد گریب و تنگدستے و ملانڈ تمپ ءِ نندوک انت کہ 6 ماہ بیت آئی ءِ گردہانی ڈائسس بوگا انت۔ و گردہ ءِ نادراہ دادشاہ عبداللہ ءِ حال پرسی کتگ و کمک سر کتگ کہ عبداللہ دشت ءِ نندو، پہل کنیت کہ دادشاہ عبداللہ دشت ایروتگ ءِ نندوک انت کہ 8 ماہ بیت سویٹ اسپتال کراچی ءَ آئی ءِ گردہانی ڈائسس بوگا انت کہ آ یک گریب و تنگ دستے کہ اوست ءَ 10,000 کلدار کمک داتہ و انگہ شمئے کمکانی رہچار انت۔ اوست ءِ نادراہ جمیل بجار و رمضان بجار ءِ حال پرسی کتگ و ڈاکٹر ءَ پیش داشتگ انت و آیانی ٹیسٹ بیتگ انت کہ ڈاکٹر ءِ گوشگ ءِ پدا آہانا 20 روچ ءِ دوا و درمان دیگ بوتہ۔ اور جمیل و رمضان گریب و تنگدست انت و اوست ءَ پہ علاج ءِ واستہ کراچی ءَ آورتگ انت کہ 48,000 کلدار کمک کتگ انت و انگت آیانی علاج بوگا انت۔ و گردہ ءِ نادراہ گوہار فرزانہ نعیم ءِ حال پرسی کتگ و 5,000 کلدار کمک سر کتگ کہ فرزانہ نعیم یک گریب و تنگدستے و باز دیر انت کہ گردہ ءِ نادراہ انت و سویٹ اسپتال کراچی ءَ آئی ءِ علاج بوگا انت و انگت کمک ءِ رہچار انت۔ و دست ءِ ریش ءِ نادراہ ٹاپی مولداد ءِ حال پرسی کتگ و ڈاکٹراں پیش داشتگ و ٹاپی مولداد سامی ءِ نندوک انت کہ یک گریب و تنگدستے کہ 2 سال بیت کہ دست ریش انت، بلے چوش کہ آئی ءَ گریبی ءِ سوب ءَ علاج کت نہ کتہ و اوست ءِ کمک و ہمراہداری ءَ آئی ءَ کنگا انت و ڈاکٹرانی گوشگ ءِ مطابق ءَ گمان ہست کہ آئی ءِ دست ءِ ریش ءَ کینسر ءَ ہم گور جتگ۔ و مزنیں روت ءِ نادراہ کسان سالیں بلال بلوچ ءِ حال پرسی کتگ و کمک سر کتگ۔ بلال بلوچ تمپ گومازی ءِ نندوک انت کہ آئی ءِ مزنیں روت ءَ یک ریشے در اتکگ و سک باز ناتاہیر انت و اوست ءَ 20,000 کلدار کمک سر کتگ و انگت شمئے کمکانی رہچار انت۔ ہون ءِ کمی ءِ نادراہ کسان سالیں دودا بلوچ بانک جنت منظور ءَ ہسپتال ءَ پیش داشتگ و کمک کتگ چہ اوست ءِ نیمگ ءَ۔ و گردہ ءِ نادراہ افضل علی میڈیکل ٹیم ءِ سروک جنت منظور ءَ ہسپتال ءَ پیش داشتگ و ٹیسٹانی واستہ 5,000 کلدار کمک داتگ۔ جہد پہ ہر کس ءَ، اوست پہ بیوس ءَ، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ اش اتاں مرچی ئیں حال احوال۔